السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال اساں کہ اپڈیٹ کر ݙیوں، کافی دوست انتظار دے وچ ہوندن۔ تے سولر دے حوالے نال ہی کوئی اچھی خبر تاں کونی، کیونکہ سولر the rate اڄ ایویں سمجھ ٻہوں ہی زیادہ ایہو تھئے، اپ تھئے۔ تاں ول اوندے نال میں کہ جتنا وی صورتحال جیڑھی وی ہے اپݨے دوستاں کوں ݙساؤں چا۔ تاں اس ٹائم جیڑھی صورتحال مارکیٹ دی ساݙے لیے دی ہے پئی، تاں کیونکہ ریٹ the emergency یعنی کہ اتنا اپ تھیوݨا یا اے صورتحال جیڑھی بݨ چکی ہے، ریٹ اصل مال شارٹ تھئن۔ پہلی ویڈیو چ اساں ݙسایا کہ مال دی پوزیشن ذرا ایویں کہ مال شارٹ تھیندے پئن، پچھوں ذرا مال ایویں تھوڑے رکن تے انہاں دی وجہ توں شارٹیج تھیندی پئی ہے۔ تاں ایں وجہ دے اتے مال ہݨ جیندے کولوں وی آئے تاں مال ٻہوں کم آئے، گاہک ٻہوں زیادہ ہے، مارکیٹ دے وچ کسٹمر ٻہوں زیادہ ہے۔ تاں اوندی وجہ دے اتے ریٹ اڄ کافی اپ تھئن اڄ دی ڈیٹ دے وچ، کیونکہ ساݙے لیے دے وچ وی سویرے ریٹ جیڑھے ہن یا کل ریٹ ہن شام دے، تاں اڄ انہاں وچ کافی یعنی کہ اضافہ تھئے۔ تاں فی الحال جیڑھی اڄ دی صورتحال ساݙی لیے دی ہے پئی، اوندے نال میں تہاکوں آگاہ کر ݙیواں، ݙس ݙیواں، کیونکہ اس ٹائم لونجی جیڑھی ہائیمو 5 دا، ہائیمو 6 دا مال تاں ویسے وی کونی اڄ دی، کتھائیں پورے لیے سارے دے وچ کوئی نہ آئی۔ تاں ہائیمو 5 دا جیڑھا ریٹ چلدا رہ ڳئے، تاں او 58 روپے پر واٹ، 550، 55 والا مال۔ تاں باقی ہے کینیڈین جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، اس the rate اڄ دی جیڑھا مارکیٹ دے وچ چلے، سویرے تاں یعنی کہ کم ہئی، پچھلے ٹائم جیڑھا جتھاں آ کے رکے 55 روپے پر واٹ دے اتے۔ تاں باقی ہئی جنکو پی ٹائپ، اوندا وی ریٹ دی جیڑھی پوزیشن ہے، او وی 55 روپے تے مال شام دا آ رکے۔ تاں اوندے توں علاوہ باقی جنکو این ٹائپ the مال اس ٹائم مارکیٹ دے وچ ہے کوئی نہ۔ باقی ہے کینیڈین این ٹائپ، او مال مارکیٹ دے وچ موجود ہے، ڈبل گلاس والا مال ہے پیا 575 واٹ دے وچ، تاں او 60 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی جے اے دا جیڑھا مال ہے پیا، اوندے وچ وی کافی اضافہ تھئے، او وی 54 روپے پر واٹ دے اتے مال شام دا ونڄ کے رکے ریٹ۔ کیونکہ پہلی ویڈیو دے وچ تساں سݨیا ہوسی، اپڈیٹ اساں ریٹ کیتے ہن، تاں اوندے بنسبت اڄ کافی، یعنی کہ ہو سڳدے کل وی کیا صورتحال بݨدی ہے، کیونکہ مال دی شارٹیج ہݨ ساݙے لیے دے وچ جتنا وی مال آئے، اکثر اڄ دی ڈیٹ وچ ختم تھی ڳئے۔ تاں ول مال ایویں سمجھ کل ہو سڳدے ساݙے کولوں پہنچے ہائیمو 6 دا یا پرسوں، اوندی وی بکنگ ہی کافی تھی چکی ہے۔ تاں ایویں یعنی کہ صرف شارٹیج ہے، کسٹمر زیادہ، ایں وجہ تے ذرا ساݙے حساب وچ تاں تقریباً ریٹ اتنا زیادہ اپ نہ تھیسی جیڑھی پوزیشن ویندا پئے۔ تاں امید ہے اگر مال پورے تھی ڳئے، آوݨ پئے ڳئے کھل کے، تاں ایویں سمجھ اے ارینج پوری تھی ویسی، تاں ریٹ ولا تقریباً رک ویسی۔ لڳدا ایویں ہے، کوئی چیز دی تسلی گارنٹی وی کونی، میں ہک اپݨی رائے تہاکوں ݙیندا پیاں۔ تاں باقی ہے، باقی انوریکس the rate ہے، اوندا وی اڄ ریٹ اپ تھئے، او وی 64 روپے شام کوں ݙسیندے پئن، کیونکہ مال ساݙے کول کونی ہوندا، اساں ٻئے توں پچھ کے ولا تہاکوں ریٹ اپڈیٹ کریندے ہیں۔ تاں سوگو دا وی ایویں ریٹ جیڑھا ݙسیندے پئن، او وی 57، 58 روپے ݙسیندے پئن۔ تاں ایویں یعنی کہ سارے مکمل جتنے مالاں دے ریٹ ہن، جتنے وی ہن پئے، سارے مکمل ریٹ اڄ دی ڈیٹ دے وچ اپ تھئن۔ تاں باقی وی انشاءاللہ جیڑھی صورتحال ہوسی کل دی وی ضرور آگاہ کریسوں، ݙسیسوں۔ تاں فی الحال دی جیڑھی صورتحال اے تہاݙے نال شیئر کیتی سے۔ انشاءاللہ اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔